السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بونجور، مرحبا بكم في القناة. bienvenue dans la chaîne. alors اليوم ان شاء الله راح نديرو خبيزات بالسلق و لا سوب تاع شوفله. voilà donc du pain farci aux épinards et une soupe de chou-fleur. voilà pour cela نسحقوا un verre et demi de farine, كاس ونص فرينه، نص كاس سميد، ان دومي فير دو سمول فين، كاس غير ربع حليب دونك ان فير موان ان كار دو لي، اون دومي كويير ا سوب دو لوفور بولونجير دونك نص مغرف كبيره تاع خميره الخبز، اون دومي كويير ا سوب دو سكر دونك نص مغرف تاع سكر، نص مغرف صغيره تاع ملح، اون دومي كويير ا كافي دو سال، une demi-cuillère à soupe de margarine, 2 cuillères à soupe d'huile, un œuf. Voilà. نبداو الوصفة على بركة الله. Donc on commence. Alors, on verse le lait. نزيدو زيت. السكر. اللوفور. فوالا. الحبة تاع البيض انا ما راحش نديرها كامل. واش ندير؟ نقصها هكا، نحركها، ندير لا ماجوريتي ونخلي شويه باش ندهن بهم بعد الخبزه تاعنا. دونك هذا نخليه بوغ ابري باش نزيد له شويه حليب وندهن به الخبيزه تاعي. الوغ لا واش ندير؟ نجي نخلط هذوما سوائل، فوالا نجي نزيد سميد، ان دومي فير دو سمول فين، دونك نص كاس سميد، نضغط، نزيدو لا فارين، ان دومي فير، ان فير اي دمي دو فارين، كاس ونص فرينه، انا نجي نستعمل يدي باش نحسب العجينه تاعي كيفاش عامله. لازم تجينا عجينه تتلصق، دونك اون فا افوار اون بات كولونت دو لا فارين. منساوش الملح، فوالا. نزيد لها برك شويه فرينه باش نقدر نلمها بيان. فوالا نجي نزيد لها حوالي مغرف تاع فرينه. دونك جي راجوتي ميم با اون كويير ا سوب دو فارين هنا. فوالا نديرو شويه لا فارين، دونك جو نمي شويه ان بو دو فارين كوم سا، ونديرو هذيك الزبده، une demi-cuillère à soupe de margarine. Donc on va la pétrir شويه هكا. Voilà, donc j'ai fait rentrer le beurre في la pâte. دخلت مليح la margarine في العجينه. درت شويه فرينه، دونك j'ai mis un peu de farine dans mon récipient. نحطها. Voilà. Je la couvre avec un torchon. Donc نغطيوها بطرشون.
بور لا فارس واش نسحقو ربطه سلق. دونك juste un bouquet d'épinards, un petit bouquet. Voilà. Un oignon moyen ciselé. Donc حبة بصل صغير moyenne مقطعة صغيرة مقطعة رقيق. ونص حبة صغيرة تاع طوماطش مسكرفجة. Donc une demi petite tomate râpée. Voilà. Du sel et du poivre, du gousse d'ail et du fromage. Voilà. نجو دوكاتيك لطريقة التحضير. Donc pour la préparation, voilà, j'ai mis un peu de beurre. فوالا ندير قبل هذوما تاع السلق الغصن الاولين هذوك. دونك لي تيج دو ليبينار كوبي ان بتي مورسو سيسلي. فوالا دونك جو في لي فير ريفونير. فوالا قليتهم شويه جوج دقايق برك 2 minutes. après je viens rajouter les feuilles. نزيد الاوراق تاع السلق مقطعين رقيق بيان سور. فوالا ونخليه حتى يدبل مليح. فوالا دونك السلق تاعنا راه يدبل كامل. دونك فوالا دوكا واش ندير راح نصفيه. جو في لي غوتي pour continuer la préparation. نصفيه في كسكس. فوالا دونك حنا صفيتو نعاود نرجعو. Donc je le remets dans la marmite. Voilà, je rajoute ensuite avec شوية تاع طوماطيش مسكرفجة juste un petit peu de gousse d'ail. جوج سنتهم هذوك مسكرفجوهم. السلق غير ديروه غير تشوفوا الجبال خلاص ما تسناوش بزاف كامل. شغل انا خليته يا ربي 5 دقائق ميم با 5 minutes الجبال. فوالا هنايا نجي نزيد شويه برك زيت باسكو الزيت هذيك تاعو راحت كاع في كونجلي غوتي. دونك جو مي جوست كونجلي غوتي جي بيردو tout le gras. Donc je mets juste un tout petit peu. زدنا له غير شويه زيت باش نخلوه يزيد يتحمس في الطوماطيش والفم. نجي ندير du poivre noir فلفل كحل وشويه ملح فريمون مو بانسي باسكو je laisse 2 minutes. Donc je mets un peu d'huile, une cuillère à soupe. زيدوا une demi-cuillère de margarine, نص مغرف même pas نص مغرف juste un tout petit peu de margarine. Voilà, et on va faire revenir l'oignon باش نسو البصل هذاك. Donc فوالا بعد ما قليت هذيك الحبه تاع البصل نجي نزيد لها شويه ملح جوست ان بو فان وشويه فلفل كحل. دونك فوالا صالي بوافري ما نديروش بزاف باسكو درنا ديجا في السلق. فوالا نطفي ونجيب السلق تاعي.
Voilà, donc on rajoute un peu de fromage. نزيدو قطعة من الجبن. فوالا دونك هنايا لافاس تاعنا راهي واجده، دونك لافاس سي بريت. فوالا هنا لاباط تاعنا راهي خمرت، نجي ندير لها برك شويه فرينه صا نديكازيها، نجي لا ديكازي. فوالا ونقسمها. Voilà. Donc là, je prends une boule à pain. Ça va bien. نديرو الحشو. Donc on met la farce au milieu. ونجو نغلقوها. Il faut bien fermer. Voilà. Ensuite, je mets un peu de farine, voilà, dans un plat à l'enfour. Voilà. ونحط الخبزه تاعي نحطها على هذا لو كوتي اللي غلقته. دونك جو لا بوز سور سو كوتي كي جي فيرمي. هاك ونزيد نكمل كامل اللي بقاو لي، نعاود نولي لكم. دونك فوالا الخبزه. دونك هذيك شويه تاع البيض اللي نحيتها من قبل راح نزيد لها شويه حليب. دونك جو راجوت ان بو دو لي. فوالا وندهنهم كامل. فوالا نجي انسويت ندير ساندويتش الجلجلان. فوالا ندير لهم كامل الساندويتش الجلجلان. فوالا دوكا بعد 10 دقائق فوالا خليتهم يريحوا. الفور تاعي راهو سخون على 200 درجه. دونك جي ابري 10 مينوت فوالا لو فور اللي بريشوفي à 200 دوغري. نديرهم في الفور غير نشوفهم طابوا من تحت، نشعل لهم شويه من الفوق ونعسهم بيان سور ثمثم نحيهم يحمروا ثمثم. فوالا ديك جو فوا كي سون كويت en dessous, donc j'allume le four d'en dessus, voilà, pour les faire dorer. Voilà donc pour la soupe بالنسبه للحساء تاع الفرن. pour la soupe du chou-fleur نسحقوا شويه شوفلور هكا راس صغير. quelques bouquets de chou-fleur, 2 pommes de terre,
un oignon ciselé. Donc pour la soupe, on a besoin du chou-fleur, quelques bouquets de chou-fleur, 2 pommes de terre moyennes, un oignon moyen ciselé, du sel et du poivre. هذايا مكعب دجاج. Voilà, jumbo. Donc un fond de volaille et du fromage pour la fin. Voilà. ونسحقوا une cuillère à soupe de margarine. Donc مغرف كبيرة تاع margarine. نجو دوكا pour la préparation. نجو طريقة التحضير. Voilà, أنا هنايا درت الماء يسخن. Donc j'ai de l'eau bouillante ici. Je vais mettre les bouquets de chou-fleur. ندير الشوفلور تاعي يغلي شويه. Juste pour quelques minutes. Je mets la margarine. ندير المغرف تاع المارغرين. خليها تذوب شويه. Je mets l'oignon. Voilà, je vais faire revenir l'oignon. نخلي مليح البصله تاعي. Voilà, je viens ensuite rajouter la pomme de terre. Et les bouquets de fleurs. Juste quelques minutes. Donc, je les ai fait bouillir pendant quelques minutes. Et je fais revenir tout ça. ونخليهم كامل مع بعض. Voilà, أنا خليت هادو صغار برك. Donc j'ai laissé juste ces petits bouquets. Je les ai pas mis dans la soupe. Pour les faire cuire. Voilà, dans l'eau, نزيد لهم شويه ملح. Donc je vais mettre un peu de sel. Voilà. باش في لافان نقليهم وباش. Voilà. هنايا راني قليت مليح. خذوا وقتكم في التقليه. Il faut bien faire revenir. Voilà, donc دوكا خلاص. Je viens rajouter, je vais mettre du poivre noir. Voilà. وهذاك le bouillon de poulet مرق الدجاج. Voilà. الملح ما نديرش باسكو ديجا هاد le bouillon de poulet déjà au مالح. Déjà le bouillon de poulet il est salé, donc ما نديروش الملح. نمرق le masseron. Donc je mouille avec de l'eau bouillante. Voilà. نخليها pour 20 minutes. 20 دقيقة تكون طابت. نغطيها ونخليها. هنا هاد لي بتي بوكي راح نقليهم طابو. جو لي فير ندير لهم والو. فوالا هنا لا سوب تاعنا راهي واجده. دونك لا سوب الي بريت. نديرو لها du fromage, donc un morceau du fromage. Voilà. On mixera bien sûr avec un bras plongeur, avec un mixeur. Voilà, donc نميكسيها ونعاود نرجع لكم نتلاقاو ان شاء الله في صحن التقديم.